جيب لك زبان لك جيب يا جيب يا شباب يا شاب بنا باي ها شاب بنا باي كلفة تو جنس ہے كتنا دا كتنا دا وی دا جنس ہے پیسے کون دے سی پیسے کون دے سی پیسے کون دے سی مائے دے سا کتی چمچے گنس ہے دو چمچے گنس ہے اچھا بڑھائی ہے جلدی کر مشین گھیڑ ویلا جلدی جلدی ویچ سٹوں چاہے چاہے سٹوں چاہے چاہے وہ برف سٹا اچھا تو گھیڑ تا ویلا گھیڑیا گھیڑیا چوکی دیر تک بن سی ہاں یہ بنا کٹ سوارا چل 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 گھیڑ منٹ مار تو کلفہ آج دے منے فری ویچ بائے بائے کر چا بائے بائے پرتا دیکھ میرو دیکھ یہ کر چا بائے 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 کر چا اگ بائے بائے پرتا دیکھ میرو دیکھ اگ بائے بائے